ڏنڊو کڻي ۽ ان گڏهه جي سامهون آيو ته هن سان وڙهان يا مار ڪڍان يا هن کي ڇا؟ ڏسي گڏهه کي ۽ ڏنڊو هيٺ رکي چيائين ته جيڪو مون کي چوڻو هو سو ته تون ائين هاڻ آئون توکي ڇا چوان؟ پوء نيٺ ان گڏهه تي واپس چڙهي پنهنجي گهر هليو ويو ۽ هن جي دعوت ئي ختم ٿي وئي. هن مان ڳالهه مان اهو ثابت ٿيو ته ڪنهن به نادان سان ناداني نه ڪريو بلڪه ان انهن سان دانائيء سان ڪم وٺو ۽ ٻيو نمبر ته هن مان اها ڳالهه ثابت ٿي ٿئي ته هڪڙو انسان جيڪو آهي سو مختلف جانورن تي حڪومت ڪري ٿو، گهوڙا آهن، خچر آهن، گڏهه آهن، اٺ گاڏيون آهن يا اٺ آهن يا هاٿي آهن يا ڪهڙي به قسم جون اهڙي قسم جون سواريون آهن، انهن سان هو ظلم ٿا ڪن. هنن کي کاڌو پورو ڪونه ٿا ڏين ۽ هو طاقتور به ڪونه ٿا ٿين، پوء انهن کي مارين ٿا، ڌڪ ٿا هڻن ۽ اهڙي طريقي سان ٻيو مال جا جيڪي مال جا مالون ٿا.